ہاں جی بالکل، حالیہ مانسون کی بارشوں اور سیلابی ریلوں کو ایک ماہ سے زائد کا عرصہ گزر گیا، تاحال اب بھی جو سیلاب متاثرین ہیں وہ مشکلات سے دوچار ہے۔ اس حوالے سے ان سے پوچھتے ہیں یہ کیا کہتے ہیں۔ اے وش نیوز ءِ باز باز شکریہ۔ اے ہند آختہ ست مرلہ، اے مئے ست مرلہ ایریا علاقہ ایں، ایندا سیلاب آختہ، مئے دان، گندم وغیرہ کل شے نقصان بیتا، مئے مال، مئے لوگ کل شے آنچی کھفتہ، آنچی نقصان بیتا۔ لیکن حکومت طرفا مار کوئی فنڈنگ وغیرہ ہچی دے نہ ملتا، نہ ڈی سی طرفا، نہ چی طرفا، لیکن ہچ دے نہ، بالکل مارا چاول کلو دے نہ ملتا۔ اگر فنڈ منڈ کہے دے ہما مزائیں مزائیں مردماں ملا، ہما دا وثی گراں۔ اے غریب غربتا اے محلہ اندر مار کسا دے نہ تا۔ ما شی وش نیوز ءِ ما باز باز شکر گزاروں کہ ہما دا ایندا آختہ، ہما اندر مار امید استے کہ مئے اے آوازا وقت حکومت تک پجائینا۔ وعلیکم، وش نیوز ءِ مہربانی سر، ما اے آتکا تھا، ما اچانک ما ہم کرے نہ لنگھاڑا ما کپتی اسے، نہ کسے کہ مئے سنبھالگا آتکا، نہ کسے مئے حساب کتاب آتکا، نی اگا زمستان ہے، ساڑتی ہے، نہ سڑجا ہے، نہ ویانا ہے، نہ گندی ہے، نہ جڑ پر ہے، نہ غبا۔ ایڑتے چکاں پکو بور سر۔ اللہ مہربانی کانے، ہمشی کو اس وش نیوز ءِ مہربانی کو، تا سرکار تاوان کد مار کو چیئے پجائی نے برو۔ اے ست مرلہ ایریا ہے سر۔ نہ ہچ ہے، نہ کمبل ہے، نہ لائف ہے، نہ چک دیگا، ہچ دے نہ۔ غریب پکو بور سر۔ ہمن کے کنے مہربانی کنے، اللہ ترسیا کنے، یک دافع بربادی کو، گم دم شوا تاوان مار کنے صحیح۔ سر، مئے گزارش کہ مئے ضلع انتظامیہ حکومت آر کہ مئے لوگاں گندے کہ ما غریب طبقہ مردم اسیں، مئے لوگ سجیں کل سے تباہ برباد بیتو شو، نی ما کس تاوان ضرورت، کم از کم ما چی مئے مدد کھنت، مئے لوگ کسے ٹھائیں ما زندگی گزارش وات کل گندگائیں۔ وش نیوز مہربانی کہ سجوں علاقہ پٹ میدان میں اشکا وگنے دیوار در و دیوار کل کھتو تباہ برباد بیتا۔ مئے گزارش کہ سرکار آگ مہربانی کہ مئے مدد کھن تاکہ مئے ذریعہ معاش مئے چی کسے مار چی زرے ملی سا حکومت مئے تاوان کن، کم از کم ما لوگ ٹھاؤں ما وتی واسی تاکہ زندگی کسے گزار سکوں۔ برائے مہربانی شکریہ سر۔ ہاں جی بالکل، یہاں پر سیلاب متاثرین کی باتیں سنی۔ سیلاب متاثرین کا کہنا ہے کہ ایک ماہ سے زائد کا عرصہ گزر گیا، تاحال ہماری بحالی کے حوالے سے کوئی بھی اقدامات نہیں اٹھائے گئے، نہ تو ہمیں راشن دیا گیا اور نہ ہی ہمیں ٹینٹ دیے گئے اور نہ ہی ہمارے مکانات جو بارشوں اور سیلابی پانی سے ٹوٹ چکے ہیں، نہ تو وہ ہمیں بنا کر دیے گئے۔ انہوں نے حکومت بلوچستان اور ضلعی انتظامیہ سبی سے یہ مطالبہ کیا ہے کہ ہمیں راشن وغیرہ بھی دیا جائے اور ہمارے جو مکانات ہیں وہ بھی بنا کر دیا جائے۔ کیمرہ ٹیم کے ساتھ رپورٹر ظہور مگسی، ساتھی رپورٹر یار علی کے ساتھ وش نیوز سبی۔